بشاتو دترل فوح دحصر مشاريلة أسيريا تيفي بفروسو بزبنانو كولي هاوي أسيريا تيفي وقولو حيرو وقولو شريو دعامو سريويو لينا لينا ونيشد أسيريا تيفي ملحق الطيبة والشوشوطة بوزب نثة لحازو يدي سنقويو يو أديوما لعضرو نفخن وهادو مثب مقوايو قولتخن مقوايو السيريا تيبي كلاسيسكا كافي هوسارن i Göteborg i en atmosfär av antik och historia med ett av stans bredaste sortiment av kakor och världens största kanelbulle. Svensk kafékultur när den är som bäst. Klassiska Café Husaren. Hemlagat, hembakat och hemtrevligt. Välkommen till Klassiska Café Husaren i Göteborg. Gabi Media Produktion. Foto, video och trycksaker. Bröllop, dop, event. Filmning och fotografering av högsta kvalitet. Vi erbjuder även digital media, grafisk produktion och trycksaker till företag och privatpersoner. Gabi Media Produktion i Göteborg. Jenna, läget? Läget? Ja, hur är läget? Ja, den frågan är kanske inte alltid så lätt att svara på. Utom för oss på Klippans konstcafé. För här är läget fantastiskt varje dag. Utsikten över inloppet är underbar. Solnedgången bakom Älvsborgsbron oslagbar. Njut också av allt det goda på menyn. A la carte, sallad, lunch, mackor, bullar, kakor och glass. Klippans konstcafé på Barnehagsgatan 15. Hur läget är? Fantastiskt! Terrasor, marvelous ideas. Exclusive marble at lowest prices in Europe. Flooring, kitchen counters and bathrooms. Strong capabilities in cut-to-size marble floors starting at 39 euros per square meter. Deliveries throughout Europe. Get your quotation within 24 hours on the Terrasor Marble website or on the phone number on the screen. Thank you.
Programmet sänds live på Syria TV via Facebook och YouTube. För att se programmet, gå in på YouTube och följa Syria TV. Amor himo brichremsho. بودينا يتحرى السيدة نيرو حونويتو بسلوثو مورونيتو مولف للن يوم موران يشو عمشيحو من فوما بونم يقرو فقود عام بارخمون بشم أبو برو روحو قديشو حاض ألو شاير آمين أبوند بشمايو نتقاداش شموخ تيثي ملكوثوخ نهوي سبيونوخ أي كانت بشمايو أوف برغم أبلان لحمو تسنقونان يومونو واش بقلان حوبين وحتوهين أي كانوا دفحناش بقل حيوبين لو تعلان نسيونو إلو فاصو من بيشو ميطول إلو خيمة الكوثو وحينو وشبحتو عالم علمين آمين أمشو بريخو وعيدو ذكرتو مورين شو بريخو عن كليخو تودي غلبيخو تشبحتو الرعي طوبو دهو لنفشي لو قتلو ومخلص لي مرعي فايدة بينحو طوفي تشبحتو الهود مشلم لي نفشي ومقبيل البزحو والموتو فرقونو لبني نوشو لوفا دين جودة هادن سم غاف سي تيل دوت وردد دي سين فلوك بلان كيد نبانا لوفا دين سم أولمنا دي سي خيل أكسبتيرا دي أتبلي بو سبطت torterad och dödad av hatiska människor för att frälsa mänskligheten. Ulhaucha, tohu laushina uha sho buha sheide, uqorina bshbhoro udmina. To bashlomo ha sho foru qoyo qadisho dalohan, makhlas lokhlan mumro ro dihtifo. To bashlomo ha sho foru qoyo qadisho dalohan, dahawatlan urhu shbilo, dukmo billi malkutho. تو بشلومو حاشو فروقويو قاديشو دالوها شينو وشلومو ايبو خاويلا تو بشلومو حاشو فروقويو قاديشو دالوها زينو تفرقونو دهاوتلا تو بشلومو حاشو فروقويو قاديشو دالوها ده ايبو حزيلا حاي حافي دلوتيو لوتوس دار فرقلا فو سوريانس كلاسل اندستيلا بشمايو اوروبا Kom i fred, frälsning, smärtan, du som räddade oss från syndens bitterhet. Kom i fred, frälsning, smärtan, du som har blivit en väg som leder oss till paradiset. Kom i fred, frälsning, smärtan, du som är själva freden. Kom i fred, frälsning, smärtan, du som har blivit ett frälsningsvapen. Och kom i fred, frälsning, smärtan, som är det nya livet. داويد اثنابي هو خانو ايمان
من فوم وتشبري تقنث تشبحته زميروثو دروحو تقدشو زمر لداويد بقيثوري مالاخد مدرشتو بحاد بتحاد بشابو كرحمي مشمع عنخو قينوثو نعموثو دعي تايداني سريو يتور تدوك سيطو داويد فرتسا فرون بانينس من هرف بريتس هرنس برم داويد خن دن هيليغا اندنس همنر مسين ليرا Söndagsskolans änglar vill passa på att sjunga andliga hymner från vår härliga syrisk-ortodoxa kyrka. Välkommen! Thank you.
شي حيام الطوبوثو هاود من حتلا ليحو بيد الحاشة دصليبو صغدينا ومزمرينا بقول ديرو حقاديشو قوعينا ودمينا هانينا حاشة فروقوية مخلص النفشو ثيدا ومدعر إلى الدكثة نقاميتو بفرديسو هانينا حاشة فروقوية تأبي محيلو عبدو لمو ريدة وأبي وحشخم ليلة يرعو هانينا حاشة فروقوية اللي محول لوزي فود اللي محول لوزي فود يودو هانينا حاشة فروقوية تأبي لاتيمي أدي بزيفة علو رعيو شاريرو وملوشك ليلو تكوبة هانينا حاشة فروقوية تأبي شاليو بريثو كولا لنحزيلو بورويو زقيفو على القيصو Vår Herre som är källan till välsignelser fick lida på korset. Vi ber och sjunger med rösten av den heliga anden och säger Dessa är de frälsande smärtorna som har kommit till oss och fört oss tillbaka till vår första rang i paradiset. Dessa är de frälsande smärtorna som genom dem torterade syndaren sin Herre till döds. Och mörkret täckte jorden. Dessa är de frälsande smärtorna som avslöjade Judas falska. Dessa är de frälsande smärtorna som genom dem samlade vargarna kring den gode härden och satte på honom törnekronan. Och dessa är de frälsande smärtorna som genom dem lugnades världen eftersom en frälsare hängdes på ett kors. Nu är det dags för Sankt Jakobs kyrkokör att komma på scen och sjunga de frälsande smärtornas hymner. Vaido, kimina bshejno beshlovo, lukora diaitod mor Jakob, meshmalen rekne amkole duhasho foru kojo. Fkudum.
Thank you.
Eiko jo itno nu theidoch Michael, wi gaboru theidoch Gabriel. Eiko het otuma u shem'un u Yohanun. Eiko mahzam lo Chandraus u Yaqub. Limunk bochat la Baus u Berthel Maus. Lo o Yaqub. In yomonu mahzamchu. Glit mitu bu yomo dizochu tho. Au kiv yomo daqim toshbihto. Var din svartsjuka Michael? Och var är din styrka Gabriel? Var beredda och mäktiga lärjungar. Er Herre kommer att återuppstå vid söndagens gryning enligt profetian. Var är Thomas, Petrus och Johannes? Vart flydde Andreas och Jakob? Varför gråter Judas Tadeus och Bartimaeus? Var inte oroliga, eftersom ni kommer att träffas på uppståndelsedagen. Låt oss välkomna Faya och Karim som ska ta oss till en avlägsen plats med en meditation. Wa'adu fayshina an Faya och Karim mashma'ilan mele ruhunoye buhasho waqim tadmoran. Fqudum. أبون خورايا جبريل برقاشا برخمار عمر حيما بريخ رمشا أحوناني طخو مذباقين عم حدودي بشليوثو برهيبوثو بيحو بربثو دالوهو لبرنوشا وأيدر بخلق ليلة جن مثباسم بيحو بو وبركوثو دالوهو إلو أوبرناشو ما لخلي بفردي حيرو ثيدة وخيلة مو إيلونو دي إيداتو كتوى بفلقد جانا ثعدين قالوهو شبحو لشمي لابعطور أوبرناشو لو موتو موخا هو ليلي وعدو آمينو دكدوثي وما خلصونو مو يلدو دي يفتو أحاي ورحقوا مالوه لتو سبيون ودقودهم بالحوبة قاين استقتيله هوبيل ومرحق له مالوه وبثرمينة وعامو دسروي الكل بو سبيون الثنافيلي بحطيثو وفايشي أربع موش ناخد قراعي قبم مسروي نقل حريتو قالوه بيحو بيدة لابعتو رلي لو موتو ومشادر لموشة بمخلصي لمي عبدوثو وبثر داعيري نافيلي نقلة بثرد نقلة وبكل زبنو قالوه مشادر لأنبية بمدعري وعامو لو كان فضالوه وينقدي قشيوثو زايدو قالوه زبيل دمكملو وعديده ومشادر لهو بريده فاروقو لبريثو أحنوني ألوهو
تكم شبحيلي أما لاخي دي حلثو وبرهي بوثو ودقطعني أكروبي وكرسيو دي ألوهو سيدي لحزالي مي بدنو شوثو غير محاشو وأعوقوثو بدي أتيقي عاتقتو وطرويو وقعو بودو دصلمي وبنحوتو ليرعو دقلي كيبي وحاشو وكريوثو تلميذو مزابلي وحرينو منكرلي وحريني طرلي ومهزمي كهنو مشلملي ودايونو حكملي وعامو قرلي سلاوي سلاوي بوزوحو ومحويو جلودو وسليبو اوف كليلو تكوبي ما حتى عريشة دوملكو دملكي وكثوه بوزوحو هانويو وملكو ديودوي عملو بلاوي وليبة دهو ربماني حوبو دلتلت حومو ماكي خوثو طيبوثو تعبو وصبر دمعي ودعثو أدمو وموكوخو عار وبوزوحو شبقونو دلوت حومو وملكوثو فتحتو كمودينا لخ يامر عالد محتاميلوخ كل أمروراني لجانينا ومناقيلوخ مصلوة محلوفينا وأحنا يا رحيمة وحبيبة من سملن بومر ييدن هي مقادم لي لنحوبه هلو صليبه أصليبه كتوارمزو لحطيثو هاويلن أحنا أم هيمني نيشد ميشو بهرينا إيبي وخد مامر لي مورا فريم سوريويو أصليبه هي قشرو علمدو موتويو ادنو قيلن مو موتو لحاية إيلو أحنا منكم قربين علي محلو فضيحو بيدي إيرو بثود لفيلن كمينا خد فترس كملخينا بثرخ رابي هلو موتو إيلو بوزا بنو دكلوزن محوينا إشاري روثو ديحو بيدن كمنكرينا لخ ولك مودينا إيبخ إيلو ميطول ديحو بيدخ دلتلت يومو مقبيلخ إتيو بوثة فترس وسملخ شينو إشينو دأعلى كمبنويو يعيتو وأحنا خديودو هاو تخليلخ ومزابليلخ العيل من دهولخ لي وصندوقو دزوزة كريمو إيث لو ادى عروة خد فترس وموديلي وتايبوا كد مقبلتوا اتيوبو ثيدا يا رب لو طورتلن توينا دلو صبرو خد يودو إلو تريلن توينا خد فترس ومندمينا ومودينا بحطة وثيدا أو منك دمينا علوغا يوسو ويا مينويو اللي بخبرو ميني جنولي إيمالكوثو مصاليل سلوثو وشامي عطلة بسرهوبو أمي دي أشافيرو بوغا يوسو غير دقنو مدافعلي على المشيحو كتوستي شغيلو بحايدة دالعولم زد شوعي مفصحوني بحاية دوغا يوسو هانك مش بعيلة عم جابد موران على صليبه توخو يا أحنوني كل حمانا قوعي عمو جايوسو ودومر مذكر لي يا مور بملكو ثيدوخ إنا قدوثت وبريبي مور ليبو دخيو دمشوي لعبو ردي ملكو ثيدوخ عم بثلوثو حاكموثو
أبوند بشمايو ليتو هونو وليو ليشونو كيبدو بيلوخ حقديدوخ عليحو بيدوخ إلو بليبو شحيقو وخد برثو إلوخ كمونو كمشكرلوخ كموديلوخ أمور علو أدميدوخ دبيز محلوفي علو قيسو دوسليبو وشبقونو شبقونو لأن كل يوم كسلولوخ محاثو بعبو ديدي كمشكرلوخ كموديلوخ أمور عالكل جلد تخيلولوخ ميدربي وشبقونو لأن كل يومك محيونو ايبوخ لجندف سيحو ثيدي كمشكرلوخ أمور عالكل بوزوحو دمقبيلوخ بوحا شيدوخ وشبقونو لأن هل لعدك نوفق ميليشوني وميدد لك مالك بيالوه سيدوخ كمشكرلوخ كموديلوخ أمور تكتا تعمي موزة بنوديت لليو سيدي هل لعدو كموديلوخ ومشكرلوخ أمور عالكل يوم وحاثو كوبت ليوخد فرصو لجن حيونو عموخ مشكرنوخ ومودينو لخ يا مريدي علي طيبوثو دول حويو ضحتا ووثي تكوبت لي وبماجون بكل نقلة تكم قادمنو تيوبوثو شاربتو يا مريدي أفرو قيدي يشوع مشيحو شبقلي ومقبيلي أونو وأبريدوخ وحاطويو يا مر هتت دمرلخ دعارو إلي كدو عرناخو أونو قد يوما كمن دمنو على حطا وثيدي وكوبعنو التوينو أعمخ كطولبنو مينوخ أمر دمقوت إمحيلو ثيدي ميطولد هت مرلخ وحيليدي كتيو بمحيلوثو وأونو يامرو أبريدوخ ومحيلو ومليو حطيثو شبقلي معضرلي ومقويلي وفش أعمي كل عيدون هانو وعهدو نيدوخ إيلن هو إينو أعميخو كل أي يومي كلو شولومو دعلو بو يومان أمبرخو بو يوم دسلي وتقابي لجنطعنا تحتا وثيدا كمتراجينا لخ أمور دمقبلت إيتيو بو ثيدا أحنا أن بنيدو خم حيلة انتركم ران رابو مرغناطيوس أفريم ترايونو ونابوهو ثيدا أحسا يوم علايو وآبوهو ثيدا أكهنم يقري وأن بنيديعي تيدوخ وامشم شونيدوخ مقويم بيتش مشتثة يا مور مرحق معي تيدوخ ومنا عيميدا وشيدو وصوتو وأحنا إيلن وتخلون وإيبوخ إينقلد مرلخ الفتروس هتت فتروس وعليش إناثي كبونينو يعي تيدي ومخيلة دشيول لك حسنيلة يا مر ييدا مثبتي هيمون وثدوعا ميدوخ ايبوخ زد وزد لشند ميشابوح اشموخ ومقد شو بصلا وثديمان ثلثو مريم وقادي شو مور يعقوب دنصيبن وكل اقادي شيدوخ هوشو وبخول زبان لعولم علمين امين إيل إيل المون شبقتوي بقولانو قعيلة موران ومسلم ليروحو هي زير عوكيفة فلي غسترو دو هيكلو لتري مدوم رئاس سدري دم مالاخي ينقلد حزلو مورثة زقيفو على الصليبو
مهزم التلميذة والرحمة وكاميلوين بيوثو محيو رعيو مي بربزي الثاري من جود من جود Varför har du övergivit mig? Med de orden avslutade våran Gud och gav upp andan. Marken skakade och förhänget brast i templet. Lärjungarna flydde och uppfyllde profetian. Då Jesus sa, jag ska slå härden och fåren i jorden ska skingras. Låt oss ännu en gång välkomna kyrkokören med sina vackra hymner. تو خود عرینا شمعینا عم حدوده و کورال دی علی موثو دم طایب لیلان زمیروثو دکتنی گاز و رابو لی عی تیدان فقودم
شلون عليكو؟ في حوية؟ يلا مش كافو بس كمان كمان ومرنا تودي لو أبونا لو خوري تودي لي صاثول تودي الكولي اللي تعيبي أديوما اللي قومي دي فوثوني ولي لرول دي فوثو اللي لك حزينة وتعبثي أعلي ميتن أعلي ميديعيتو تودي الكولي بس كمان وخا نقزو نعيمة مشغولين إيه يمكن غالبي كم شايلي روحي لوما لخلن بوحة شدمورا كمينا لبوتا سلسولي يعني موش عنو للنهير لو ما لخلن إيبي رحمنا نوخا ميدينا ميكل جنثو وردو وردو نعمتو محوين الخو أقوليتا من شافيريني محوين الخو ميدي زتر شافيرو إنا قايمكن مش غيلا نو كونسرت لأزي بس قادو إيش مش غولينا نقحريتو إيبي من يوم قالوا مقوي كل إخو وشف دكورال ويحو بثي كحزينة يمكن تلوثروا غي إيموثيني وقشتوثيني لا توخى إيموثي وقشتوثي كطورنا مش غلثي كطورنا ما بوتثي وكوثنوا يعني ليبي ومانا ميدي غير خشكافو وميدانو زدر ما هي الشافي رايو هيش كمينة هاثي تشمشتو روحونيتو يو يعني لا تطعيثو كل دقاية كل شعثو كطروتو محاي كوثوتو كوبوتو وزبن الخو وزبن الخو ليعيتو لا تطعيو كبمورا علوخا كوبينا أنقا كمينة الكل يخو كل حاكو روحم اوثي هو عمي قداثي بشينو ايبي لو حارو لي وعمرو ولو حارو لي تمي دحرينو احنا اركي خدي قرثو نكولا ربثو كمينا بشينو ملو كوبع اوثي بشينو كم رحبينا ايبي وتودي ايش لقحلتو الكو ما كملينا وهبت لي
كل صار حميم لي وينو موقيس بيك عوني لموريو طرعي ضلوم كل صار حميم لي وينو موقيس بيك عوني لموريو صارت جايوس بيادم عايبون حويهم قشتي صاهد جاي وصوم وقصوحة طويتهم بيادم عايبون حويهم قشتي عم هاليلويا ايو هاليلويا سبق
يا سيدي كم كان قاسيا موت صليب العار وقبل أن يحملك حملته يا رب وقبل أن يحملك حملته يا رب سألت ما أن ذقت خلا ذقت كل مرة سألت بما كان من حشاك لتفتدي البشر يا سيدي كم كان قاسيا موت صليب وقبل أن يحملك حملته يا رب وقبل أن يحملك فوق الصليب يا حبيبي كم لقيت أنا ممن تمادوا في يديك وغفرت فوق الصليب يا حبيبي كم لقيت أنا ممن تمادوا في يديك وقد غفرت هل كل هذا يا إلهي كي موت صليب وقبل أن يحملك حملته يا رب وقبل أن يحملك حملته يا رب. Oh.
بقيمته فرق لي الوه اينو شوثو مو موتو وبقيمته موفق لي الوه اينو شوثو مو حشخو لو بهرو بقيمته نيل الوه ايتو قادشتو علي شو عودي هيمونوثو بقيمته يدخ يالي فينا وشينو رحمه وشبقونو وبقيمته يدخ فتيحي اطر عيد شمايو قما ارعوني I uppståndelsen räddade Gud mänskligheten från döden. I uppståndelsen tog Gud mänskligheten ur mörkret in i ljuset. I uppståndelsen byggde Gud den heliga kyrkan på trons klippa. I uppståndelsen lärde vi oss frid, barmhärtighet och förlåtelse. Och i uppståndelsen öppnades himlens dörrar inför världen. O Herre, bevara din kyrka med dödens och uppståndelsens välsignelser. Välsigna alla de som har arbetat hårt för denna framgångsrika konsert i denna andliga kväll. Moran, vi brukte du må ta idag, vi kim ta idag, om tar jag hit och kadista. Om bärg, kulle ta ibi, bushahrana och rohana. Och allhaucha, den mina taudil abuna, Khuroyo Gabriel Barkhasho, علي مش توتوني سيدة عمينا وعلى دم عادر ليلا نبتر قوم للسريويا تودي لموت بودي عيتو دهو ليلا نفصوصو تسايمينا وشهران وروحو نويا تودي ساقي لما الفونا دي موسيقي هاني سفر علو تعبيدة اليوم تودي لي علي موسو دي عيتو دم طايب لو شهرانو تودي لبود تودي لبودو قيدي عيتيدا معاولنا لان بوتو كوسو دو يومانو تودي لساتو دنيشي وتودي لما الفونت حاد بشابو تودي ساكي إليخو دعثو تحضرخو عمينا ديوم تودي ميريام تودي جابرييل بحارة تدمينا قوم موران من قبره شاري رئيس قوم بشين مخابري عمل فونو أدوة أبو الخوري وقبريل بارقاشو وكهنو رحيم وديعي تيذن بارخمور بيقروا أيدين زاد تشلمة ومشالو دي ساتو دي مرعيتو بشينو بشلومو بكل إخو أدي أمام بيقع مدك مودينا لالوه دم طيلة لن لي وماني دم عيد عدينا أعيد دمورا عم حدودة كمينا أعيد إذا هون بريخي الكولينا كبار بفاي مثاثة دمودينو لكمو فرصوفة بقامته مريم مورو جابرييل عيسى أما الكداد لليوم قادم من يومانو إميا قرطو دانييل عيسى كد هي امطاكسلا إما درشتو تحادب شابو أزعوري دم الفيلة وشامو شيدا أرحمو جابرييل إيشو وناقوشو ونهيرو وروح ميدان شاموشو وموسيقورو كاشيرو يقرهاني سفر وفي الحنان لكوكو إلى قد لو لم تقصوا نوثو أفر عيدي علي موثو كل عم حدودي متاكسة ليو مانو ويتش مشتو هي بيمدبرو نوثو دو شاموشيدا مردو قلوبا سيموم يقرو كريم تانو بمناسبات بش مديعه دمر يعقوب سيبينو بسودرتيليا كومنو تود يوثو ليبونو يوثو وعيد بريخي لعاود ديعيتو كل عم حدوده لسي اوثو ديدا سوثو دنيشي دبو دوقي دي علي موثو بفر عيدا كله لمدرسه حادب شابو الايقورو الكل من تهاويلي تعبو بعتافه بزبني كله كمينا لتودي ساقي بجن تطلعوا عيدا موشي كل عم حدوده كمينا عيد فريخي وتودي الكوليخو لكتو عينا ابدا ام يقرو وورد خلو دو قولو دادي ام يقرو اندرش كتو حماها دو مديدا ديعيتو تودي ساقي اندرش كودا سريايو مو خلكم انا لابس بادي عم كل حبون اديو ما
لقدرنا شوتينا يقحويدا بصع الوضابون لأنكم طيبي لمشتوثو بس كتلا نقوثو كتلا نحليوثو قد مورا نتعلك ولينا وصليبو طعنينا حدود شوتينا يقحويدا بعبرتو ديعيتو كيتو حليوثو دو صوميو شينو بشلوهم كليخو عايدة خوهون بريخي تودي ساكي الكليخي شاتو دتر الفوح دحصر مشاريلة السيريا تيفي بوفروسو وزبنانو كولي هاوي السيريا تيفي وقولو حيرو وقولو شريو دعا مسريو لينا لينا ونيشد السيريا تيفي دملحق الطيبة والشوشوطي وزبنثي لحازو يدي سنقويو يو أديوما لعضرو نفخ وهادو مثب مقوايو قولتخن مقوايو السيريا تيبه